بھیا۔ السلام علیکم۔ ضلع تونسہ شریف۔ ہسپتال دے اڳوں پاݨی کھڑے مارکا، پیدل تاں کوئی ٹپ نہیں سڳدا، یا موٹر سائیکلیں تے ٹپو یا رکشے کرو۔ ݙیہدے پئے وے، اے سرکاری ہسپتال دے اڳوں مرکز ہے۔ اے ساݙا ضلع تونسہ شریف ہے۔ ݙیہدے پئے وے خیر نال۔ ڈی ایچ کیو ہاسپٹل تونسہ شریف۔ ݙیہدے پئے وے خیر نال اے۔ پیدل تاں کوئی ٹپ نہیں سڳدا، یا اݙو آؤ تاں ہے، او کھمبے دے پرو۔ او چھتری کھڑی ہے، اونویں آؤ تاں ہے۔ اے تونسہ شریف دا سرکاری ہسپتال۔ اللہ اللہ، خیر صلا۔ اے ہسپتال دے نال میڈیکل سٹور کھڑے ہن۔